عاشقن جا انداز ئي نرالا. ڪنهن ڪيئن سڏيو آ، ڪنهن ڪيئن سڏيو آ. بس پنهنجي پرينء کي پرچايو آ، پرچايو. تاڙين هڻي ڪري سبحان الله چئو. او محبوب مٺا مان تنهنجو هان تون منهنجو ٿي ته ٻيو ڇا گهرجي. او محبوب مٺا مان تنهنجو هان تون منهنجو ٿي ته ٻيو ڇا گهرجي. مان سڏ ڪيان تون جواب ۾ رڳو جي چوين ته ٻيو ڇا گهرجي. سبحان الله. سبحان الله چئو. هڪڙي دستگير جي ننڍي ڪرامت. سبحان الله. اڄ يارهين آهي دستگير جي. هيج دستگير جو نعرو ڪونه لڳو. اڄ يارهين آهي دستگير جي. چئو منهنجي پيرن جي ير پير جي مرشد روشن ضمير جي. اڄ يارهين آهي دستگير جي. چئو اڄ يارهين آهي دستگير جي. چئو منهنجي پيرن جي ير پير جي مرشد روشن ضمير جي. اڄ يارهين آهي دستگير جي. سبحان الله. ڪمال آ دنيا ۾ به سخي ڏٺا آهن پر يار دستگير جهڙو سخي نه ڏٺو آ. قربان پيرن جي پير دلبر دستگير جي مقام تان قربان وڃان. منهنجي دستگير سرڪار دريا جي ڪناري تي بيٺا ها. ڪاٿي بيٺا ها؟ دريا جي، چئو دريا جي ڪناري تي بيٺا. منهنجي پيرن جي پير دلبر دستگير وٽ هڪڙو شخص آيو. عرض ڪيو او سهڻا مون کي دريا جي پرين ڀر وڃڻو آ، مون کي ڪرايو ڪونهي. ٿورو آواز ڏس. پرين ڀر وڃڻو آ، مون کي ڪرايو ڪونهي. منهنجي پيرن جي پير پنهنجي غيدي مبارڪ ۾ هٿ کڻي 30 درهم ڪڍي ڏنا. ڏاڍا ٿا چئو. 30 درهم پاڻ ڏيڻ فرمايو. وري دل ۾ خيال ڪيو ته هن جو اهو ڪرايو ته دريا کان پار ڪرڻ ۽ اڳتي ويچارو غريب ڪيئن ڪندو. ڏاڍا ٿا چئو. منهنجي پيرن جي پير دلبر دستگير فرمايو ابا منهنجي اها قميص ڦاٽل آ، منهنجي دل ٿي چئي ته جبو مان پنهنجو توکي پارايان. منهنجي پيرن جي پير جبو مبارڪ لاهي پارايو آ غريب کي جبو پارائي ڪري. هاڻ فرمائيندا ابا ان جو مالڪ تون ٿي وئين، هاڻي اهو وڪڻي ته مان پئسن ۾ وٺان. اڃا ڪري ڪري ڀيڄ ته صغير جو نعرو چئو. قربان انهن جي حڪمت تان قربان. ابا انهن جو مالڪ تون ٿي وئين، هاڻي ڏي رقم ڪر ته پوء مان اوترا پئسا ڏيان. نه ڏسي ڪري جو هن جي رقم 20 درهم. ڏاڍا ٿا چئو. منهنجي پيرن جي پير 20 درهم ڏنا، ان جبو ڏنو آ. منهنجي پيرن جي پير فرمايا ابا هاڻي وڃ، تنهنجو اڳتي سفر آسان ٿي پوندو. ڪمال آ پيرن جي پير جي سخاوت کان قربان وڃان. اهو دنياوي ته ٻيڙو تاريندا آهن پر قبر ۽ آخرت جو به ٻيڙو تاري ڇڏيندا آهن. سبحان الله. تنهن ڪري عاشق فرمائي منهنجي پير جهڙو، ٿورو آواز صاف ڪري، منهنجي پير جهڙو منهنجو پير نه آ در کوڙ مگر دستگير نه آ در کوڙ مگر در کوڙ آهن پر مگر در کوڙ ملندئي دستگير ڪونه ملندي. ڏاڍا ڪرڻ ڪري سبحان الله چئو، سبحان الله. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، سب چئو ڀير دستگير. منهنجي پير جهڙو منهنجو پير نه آ در کوڙ مگر دستگير نه آ. او اهنجي سانجهيءَ ۾ اچي ڌڻن جو ڌڻي، رڳو سڏڙو ڪر ياران قدم کڻي، اهڙي ذات امان به ناهي ڄڻي، پيتو وضوءَ بنا جنهن کير نه آ. چئو منهنجي پير جهڙو منهنجو پير نه آ در کوڙ مگر دستگير نه آ. سڀ چئو نه منهنجي پير جهڙو منهنجو. او ٻڏي ٻچڙو ويس رني رت پاني، آيو عبدل قادر جيلاني. مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو. جيڪو مرد آ محبوبي سبحاني، ڇا اڄ به اهو اڪثير نه آ؟ چئو منهنجي پير جهڙو منهنجو پير نه آ در کوڙ مگر دستگير نه آ. ڏاڍا سبحان الله چئو. در کوڙ مگر دستگير نه آ. ڏاڍا سبحان الله چئو، سبحان الله چئو. اڳتي شعر هلي. اسان ان جايون سو آيون، ٻئي ڪنهن تي ناز ڪندا نه آهيون. ڪنهن کي ڪنهن تي ناز آ، ڪنهن کي ڪنهن تي ناز آ، اسان کي وري دستگير تي ناز آ. واهه، اسان کي ڪنهن جي سپورٽ جي ضرورت ڪونهي، اسان جي لاءِ دستگير ڪافي آهي. ڏاڍا ته ڀيڄ دستگير جو نالو چئو. دستگير جي نوڪر جي لاءِ مرشد جو در ئي ڪافي آهي. ڏاڍا ته سبحان الله چئو نه. دستگير جي جنهن جي مٿان نظر هوندي اهو چڪي وچڪي ٿوري ئي ڪندو. ڏاڍا ته چئو، اهو ٽال مٽول نه ڪندو. ڏاڍا ته چئو نه، ٽران ٽران نه ڪندو. جنهن جي مٿان دستگير جي نظر هوندي، منهنجي پير کي پير فرمايو منهنجو مريد سج لهڻ واري جڳهه تي هجي، مان دستگير سج اڀرڻ واري جڳهه تي هجان. مريد مشڪل چئي سچ ته ڪر نه، ڌڪ نه ڏيان ته عبدل قادر جيلاني نه آهيان. دل مان دانهن دعا نڪرندئي مدد مان دستگير جي. دستگير مٿي ڪري ڀيڄ دستگير جو نالو چئو. بابا دستگير سرڪار جهڙو جوان نه آيو آ نه ايندو. اهڙو آ پاڻ فرمائيندا مريد، منهنجو هٿ مٿان مرمت سان گڏ آهيان. جر جنگ ۾ شهر ۾ ڪاٿي به وڃي، سڏ ته ڪر، سڏ ته ڪر. تون غريب آ ته گهٻراء نه، تون گنهگار آ ته گهٻراء نه، مان دستگير ته ڪامل آهيان نه، مان مرشد ته ڪامل آهيان نه. پاڻ فرمايو مريدي لا تخف، خوف نه ڪندو آ، تون شينهن جهڙي دل ڪر، مان دستگير جو ويٺو آهيان. ڏاڍا ته سبحان الله چئو نه. مريدي لا تخف الله ربي، مريد خوف نه ڪندو ڪر، الله آهي مان دستگير جو. سفارش ڪندو مان اهڙي دير ٿئي. ڏاڍا ته ڀيڄ دستگير جو نعرو چئو. اسان ان جا آهيون سو آهيون، ٻئي ڪنهن تي ناز ڪندا ناهيون. قلندر ٿا جهڪن تون اسان ڇايون، قلندر ٿا جهڪن تون اسان ڇايون، جنهن کي فيض نه سو فقير نه، منهنجي پير جهڙو جو پير نه، در کوڙ مگر دستگير نه. بابا دستگير جو در ڪنهن کي ڪٿان مليو، ڪنهن کي ڪٿان مليو؟ اسان کي مليو مرشد محمد عاشق علي شاهه جيلاني. دستگير ٻاهر نڪري وڃ، فقير ياري ڪري ڇڏي. هيڏي هيڏي کڻي آ، خال هيڏي کڻي آ. ڀيڄ دستگير، دستگير هر ڪو ڦيرائيندو ٿو وڃي. گهڻي جي لاءِ ٿي رهي آ؟ 500 رپيا توکي ڏيون ٿا، هي ورهاء هتي يارهين دستگير جي غلام. دستگير پوء ويهي تون به تقرير ٻڌ دستگير جو شان. ورهاء دستگير جو اڌي وٺ 500 رپيا. هڪ هڪ سڀني کي ڏي، هڪ هڪ ڏئي ڇڏيس، هڪ هڪ سڀني کي ڏي. ٻه ٻه نه وٺجو، کوٽ نه ڪجو. هي يارهين تي قبضو ڪري ويو استاد عبدالرشيد، اسان کي وارو هڻي ويو دستگير جو. دستگير تان ويٺي ٿو ڳڙ جي لائي کارائي. هي ٻيو به پاسو وٺ، هيڏانهن به هاڻي ڏاڏيان ڀيڄ دستگير جو نعرو. چئو منهنجي پير جهڙو ڪنهن جو پير نه، در کوڙ مگر دستگير نه. چئو منهنجي پير، اٿي ڪوئي به نه، جنت کي ويا، اٿي ڪوئي به نه، پاڻ سڀن کي ڏيندو. چئو منهنجي پير جهڙو ڪنهن جو پير نه، در کوڙ مگر دستگير نه. اسان ان جا آهيون سو آهيون، ٻئي ڪنهن تي ناز ڪندا ناهيون. اري قلندر ٿا جهڪن تون اسان ڇايون، جنهن کي فيض نه سو فقير نه. عدد ڪري اڃا فقير کي اڳتي ورهائي ته جيئن گهڻن کي اچي، گهڻن کي اچي. عدد ڪري عدد ويهي رهو، جيڪو اٿيل هجي ان کي نه ڏي، جيڪي ويٺا هجن انهن کي. ها وڏي مهرباني. چئو منهنجي پير جهڙو ڪنهن جو کوڙ. فقير اٿي ڪيڪن وارا، ڪيڪ تون کارائيندو نه يار، تون وٺي ورهائي، تون وٺي ورهائي، جلدي ورهائي ٿو ٿالهو خالي ٿئي فقير جو، خالي ٿئي فقير جو. چئو منهنجي پير جهڙو ڪنهن جو پير نه، در کوڙ مگر دستگير نه. پنجين سي ۾ فقير سان پنج تنجي ۾ سودو ٿيو. حال هتي ياري وارو ان کي به رنگي ڇڏيو. ڏاڍا ته ڀيڄ دستگير جو. ها ماشاءالله، ماشاءالله. چئو منهنجي پير جهڙو ڪنهن جو پير نه،